سڀ کان پهريان هن خوشي ۾ جيڪي دوست پري کان ويجهي کان آيا آهن، اسان سڀني کي دل تان ڀليڪار چونداسين ۽ السلام عليڪم به حال ۾ چونداسين. راهوجا برادر وٽ جڏهن به اسان هتي آيا آهيون، ڏاڍيون محبتون کڻي آيا آهيون ۽ ڏاڍو پيار ملندو آهي. لک ٿورا جيڪي دوست ويجهي کان آيا آهن، پري کان آيا آهن، سڀني جا تهه دل سان شڪر گذار آهيون. سوشل ميڊيا تي ٻه ٽي شعر هلن پيا ٿا، ڪي دوست مليا انهن به ڳالهه ڪئي، اسان به ڏسون پيا ٿا ٽڪ ٽاڪ تي هلن پيا ٿا، توسان تنهنجا ٿي ملن ٿا مون سان منهنجا ٿي ملن ٿا توسان تنهنجا ٿي اکيون کولي ڏس بخاري نه تنهنجا ٿي نه منهنجا ٿي. جيو استاد استاد لطيف ويٺو آ. لک ٿورا کلائينداسين ٿورو ٽائيم ۽ مون سان گڏ منهنجو ساٿي آرٽسٽ آ لالا اوڪي. مان ان کي چيو ته يار ڪراچي وڏو شهر آ اچي ته مون سان رابطو ڪجان پر هي چريو ماڻهو هن مهل تائين نه مون سان رابطو ڪيو اٿئي نه ڪو ڇا. الله مالڪ آ هيڏانهن هوڏانهن اچي ويندو. هن کان پڇانس ايتري دير ڪئي ڇو؟ اڙي هل اوڪي. معنيٰ شيطان جا سالو ٿئي مون کي منهنجو سالو نه ٿئي. هل ڙي. شيطان کان سالا، شيطان کي ڀيڻ ڏني مون کي نه ڏني. تڏهن ته مان توهان کي پاڙي ۾ رهائيندو نه آهيان. اسان وٽ رواج آهي ٻه ڏيو ته هڪ ئي ڏيون نه. اصل ۾ ڇا آهي جو اسان جون پيرن جا پٽيل اسان جي گهر ۾ نياڻي جو ٻار ڪونهي، نر ويٺا اٿئي گهر وٺي وڃ سڀ. پوء مان چوان ٿو نر مٽايو نه. رڳو نياڻي ئي نياڻيون. Shut up your mouth. Okay sir. ڪتي آ پڇ. ڪتي تون. ٿورو ڊيسينٽ ٿي ماڻهو ٿورو ڊيسينٽ. ها ڊيسينٽ ڊيسينٽ. بالله. پڙهيل لکيل هجو ته توهان کي خبر پئي نه ماحول جي. ها توهان ته سائين وڏا پڙهيل آهيو معتبر. اسان هيئن هيئن ها. اسان هيئن ها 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 ڇا. وڏيون ڊگريون اسان پڙهيون آهن آمريڪا يو ڪي ۾. پوء ڇڪريون ته ڍير تي کوڙ پيون هن. ڇڪريون ڪٿان آيون؟ ڇڪرين مان چوان ٿو جملا. نه مان توکي چيو نه ڪراچي پهچي مون سان رابطو ڪجان. ڪيم پنهنجو ڪارو منهن. رابطو ڪئي. رابطو ڇا جو ڪئين؟ چي اولاد آيس نه. آهي. ڳوٺ جون ٽوٽل پوڙهيون تيار ٿيون. وٺي آيين. نه نه پوء هن کي منهنجو پري مان ٿي اچان پوء ٿا ڏسون. ها صحيح. جي آيس ۽ پري کان ڪجهه اڇو گول ولولو. اڇو گول ولولو. ان ۾ ٽونگڙا ڀا. ٽونگڙا ڀا. ۽ پاڻي به وهين پيو. ڦوهارو. بس ٿڪ ئي کوڙ ٿو ڦوهاري سان گڏ. مون کي به اٺ ڏينهن ٿيا مان ويهتو ڪونه سائين وڏا. ماشاءالله ماشاءالله. جيئن ويجهو ويوسانس نه. ويجهو وي. پهرين هٿ ۾ ٽوپي. نه نه. ٻئي هٿ ۾ قميص. نه نه. هيڏي هوڏي ڏسي ۽ گوڏ لائي هيٺان ويهي ويوسانس. پوء. ايتري دير ۾ هيڏانهن واري گاڏي اتي بريڪ ڏني. اتي ڏني. هيڏانهن واري گاڏي به اتي بريڪ ڏني. اتي ڏني. باقي سامهون واري گاڏي کي بريڪ لڳي ئي نه پئي. ڇو نه پئي لڳي؟ الائي بشير راهو جي گاڏي هلائي ڇا؟ پوء. بس وڏا پوء ڇا ٻڌائين. ها. وڏا مصالحا ٿلها ٿلها لهندا ويا. ها صحيح. ان ۾ اهو پيء وارو ملوڪ به هئي. پوء. اچي ٿا مونکي ڪٽڻي هتي. نه توکي ڪٽن نه باقي گلن جا هار پارائن. ڇو؟ ائين وچ چوڪ تي ويهجبو آ. اسان ٻهراڙي ۾ نه ويهجندا آهيون. پوء چريا شهر ۾ مايون ٿيون گهمن. باقي جا ٻهراڙي ۾ ڀولڙيون ويٺيون ٿا. اڙي فرق آ شهر جي ماحول ۾ ٻهراڙي جي ماحول ۾ ڏينهن رات جو فرق آ. ها. هاڻي ٻڌ. ها. توکي مون هڪڙي وڏي ڪم لاء گهرايو آ. ڪهڙو ڪم آ؟ دراصل مسئلو ڇا آهي جو مان ڪنهن يونيورسٽي ۾ پڙهندو آهيان هڪڙي ڇوڪري سان. اڇا ماين سان گڏ پڙهندا آهيو لاک لعنت. ڇو؟ ٺڪ ڪري اسان کي ڏاندن سان گڏ پڙهه نه خبر پوي ڪا. اڙي شهر جو پڙهيل لکيل ماحول آ نه. اڇا. وڏيون وڏيون يونيورسٽيون آهن. ها. هي ڇوڪري مون سان گڏ پڙهندي آ. ها. ڇوڪري ماء پيء کي هڪڙي ماء پيء گذاريس. ال وڏي نڀاڳي آ. نڀاڳي ڇا؟ رب جي طرفان نڀاڳي آ. پوء اٿندي ماء پيء کي کائي وئي مون کي ڇڏي ڏني ڇا؟ نصيب جي ڳالهه هوندي آ. اڇا پوء ڇا ڪيان هن کي؟ ڇوڪري ٿي چئي ته مان ڪنهن ٻاراڙيء واري ماڻهوء سان شادي ٿي ڪريان. شادي؟ ها ها. پهچي. نه پڻهين جي. پڻهين کي هاڻي گولي ڀري مون کي پڙهڻا. پر ڇوڪري آ ڪي شرط ڪئي. الله اڪبر مان اها جوان نه ڇڙان. اڙي پڙهيل لکيل آ چئي ٿي مان ڪو مڙس ڳولي معنيٰ ڏسي هڪڙي شادي ڪيان. ها. ها هاڻي ٻڌ ڇوڪري کي وٺي اچان. ها وٺي گهٽ وڌ نه ڳالهائجانس. نه نه گهٽ وڌ. ٿورو ڊسيپلين سان. اوڪي. ٺيڪ آ. اوڪي سائين. ڪيئن ڳالهائيندس معنيٰ مان ڇوڪري آ. ڀائو ڪهڙا حال اٿئي؟ شادي جو ڪئي ڀائو ٿڪ ڪهڻ آهي. ڀائو ڇو ٿو چئي؟ اهي پڇائين ٿو نه تون جواب ته ڏي نه سٺو ڏي نه. هي ڇوڪري کي پڇو ڏيندي ڇا؟ نه نه پڇا ڪر واري پڇا ڪر. ماما ماڻي خوش آ؟ ها ڏني هوندو خوش هوندئي. ان کي به اهي ابتو چوندي. باقي ڇا چوان ڇا پيرين پوان ڇا؟ مزي سان پيار سان نرم نرم ڳالهائجانس. اڇا نرم نرم. نرم نرم ٺيڪ آ هاڻي مان ڇوڪري کي وٺي اچان. اوڪي اچي ڪرايو کنيو وڃ نه. ڇو؟ ڪرايو کنيو وڃ ڇوڪري کي وٺي وڃ. مون وٽ پنهنجي بائيڪ آهي بائيڪ. بائيڪ ڪهڙا؟ اڙي موٽر سائيڪل. هيء چو نه ڦٽ ڦٽي آ انڌا. ڳٽ ڦٽ ڦٽي جو نالو ئي الائي ڪهڙو ڇڏ. ملڪيت تي مڙئي تنهنجي شادي ڪرايو اٿئي گهوٽ. خوش آهين؟ ها کيل کيل ٻه ٽي ڏينهن ساهه جا پوء سڄي عمر گاهه جا. وڏو ناحق آ توبه.